2015 توں مقیم ہاں۔ لودھراں ہک بڑا خوبصورت ضلع ہے اور اڄ میں ہک فرق ݙیہدا پیا ہاں کہ سارے دوست جیڑھے ہمیشہ اکٹھے ہوندے ہن، راؤ فیملی، انہاں دا وی بڑا زبردست کمبینیشن ہوندا ہے اور اعوان صاحب دی زیر صدارت کافی مشاعرے میں پڑھے، مختلف زباناں دا کمبینیشن ہے، پنجابی، سرائیکی، رانگڑی اور انفیکٹ میواتی وی اساں سݨی ہے اتھاں لودھراں دے وچ۔ تاں بڑا زبردست ہک گلدستہ ہے لودھراں جیڑھا نا سارے ہی وسیب دا۔ تاں نہ سݨ صدمات میں اڄڑی توں۔ واہ۔ میݙے بارے چار چودھار توں پچھ۔ واہ۔ سئیں محبت۔ کہ نہ سݨ صدمات میں اڄڑی توں، میݙے بارے چار چودھار توں پچھ۔ ہر سال ہے عینی شاہد میݙا، لنگھے گزرے ہر ہک وار توں پچھ۔ کیویں نبھدی پئی ہے تانگھ دے وچ، میݙے لڑھ ڳئے ہار سنگھار توں پچھ۔ ہے تن من جان گواہ حسرت، میݙے روندے سکدے پیار توں پچھ۔ تے ہک ایویں قطعہ ترنم نال کہ تیݙی یاد آوے۔ واہ۔ تاں ݙس کیا کراں میں، میکوں آ رواوے۔ تاں ݙس کیا کراں میں، میݙے کولوں حسرت توں آندا نیویں۔ میݙا دل جو چاہوے تاں ݙس کیا کراں میں۔ انڄاݨ جو ہیں توں پیار کنے، تیکوں پیار سکھاوݨ حق بݨدے۔ تیں جھئیں معصوم حسین اتوں دل ویل ہکاوݨ حق بݨدے۔ تیکوں سمجھ کے ملکہ خوابیں دی، تیݙے خواب سجاوݨ حق بݨدے۔ توں حسرت پیار دے لائق ہیویں، تیکوں یار بݨاوݨ حق بݨدے۔ تے بے درد زمانہ ݙکھ ݙیندے، اساں یار بݨاوݨ چھوڑ ݙتے۔ ہتھ نال چھکیندی ٻانہہ جو ہے، ہتھ یار ملاوݨ چھوڑ ݙتے۔ سب دل دیاں دل اچ سانبھ کریں، ݙکھ درد سݨاوݨ چھوڑ ݙتے۔ آ راس فقیری ڳئی حسرت، جڳ نال ہنڈاوݨ چھوڑ ݙتے۔ واہ سئیں، واہ سئیں۔ تے آخری قطعہ سئیں۔ نہیں، مرشد۔ تساں آخری، یعنی کہ ساکوں آزاد نظم سݨواؤ، جیڑھی ماء اتے، یعنی کہ تہاݙا عنوان ہے والدہ دا، یعنی کہ قطعہ نہ سݨاؤ، نظم سݨواؤ تساں، واہ۔ عرصہ پہلے ہک وستی اچ گھر ہئی میݙا۔ واہ۔ کہ ݙو چار مہینے پہلے اماں سئیݨ دا انتقال تھئے۔ واہ۔ آمین، آمین۔ کہ عرصہ پہلے ہک وستی اچ گھر ہئی میݙا۔ گھر میݙے وچ اماں، ابا، ݙاݙی، ݙاݙا تے ہک چاچا ہئی رہندا میݙا۔ عرصہ پہلے ہک وستی اچ گھر ہئی میݙا، گھر میݙے وچ اماں، ابا، ݙاݙی، ݙاݙا تے ہک چاچا ہئی رہندا میݙا۔ ہولے ہولے ہک ہک تھی کے اماں، ابا، ݙاݙی، ݙاݙا تے او چاچا اللہ سوہݨے کولوں ٹر ڳئے۔ وستی ہݨ آباد اونویں ہے، گھر وی اونویں وسدا پیا ہے، اوں وستی دے اوں گھر دے وچ ہݨ میݙا کوئی سونہاں کوئی نئیں۔